हुआ था और दोपहर तक हुसैन इब्न अली अपने बच्चों, भाइयों और अहबाब की कुर्बानियां पेश कर चुके थे। सब्र बर्दाश्त की तमाम मंजिलों से गुजर चुके थे। यजीदी लश्कर वाले अब ये सोच रहे थे कि 57 बरस के हुसैन इब्न अली तन्हा रह गए हैं, भला क्या जंग लड़ेंगे, शायद यूं ही अपने आप को उनके हवाले कर देंगे। मगर आपने फरमाया, खुदा की कसम, मैं इस दिल्लत के साथ अपने आप को तुम्हारे कब्जे में नहीं दूंगा और ना ही गुलामों की तरह तुम्हारे सामने से भागूंगा। आपने लिबास तब्दील फरमाया और दुश्मनों के ऐन बीच में जंग का एक ऐसा मंजर पेश किया कि यजीदी लश्कर वाले हैरत ज़दा रह गए। वो जो इस बात पर खुश थे कि शायद हुसैन अब अकेले रह गए हैं, परेशान हो गए। दरअसल वो जो बज़ाहिर समझ रहे थे कि हुसैन तन्हा हैं, वो नहीं जानते थे कि उनके साथ जुर्रते शेर खुदा मौजूद थी। एक वक्त तो ये भी आया कि जब आप दुश्मनों को भगाते हुए नहर के करीब ले गए, फिर आपको तंग मुहासरे में ले लिया गया। मगर उस वक्त भी सूरत ये थी कि आप जिस तरफ भी बढ़ते थे, दुश्मन के सिपाही भेड़ों के खौल की तरह भागने लगते थे। मगर फिर वो वक्त भी आया जब आप पर हमले शदीद कर दिए गए, आप जख्मों से चूर हो गए। रात की तहवील में सुबह निहायत की किरण, आखिरी सूरज ज़मीं की गर्दिशों के दरमियाँ, जख्मों से चूर होकर आप आहिस्ता आहिस्ता ज़मीन पर गिरने लगे। हुसैन थक चुके थे, शिकस्ता थे, जख्मों से चूर थे, मगर फिर भी आपका नफ्स मुतमईन था, इसलिए कि आपने अपने रब से किया हुआ वादा पूरा कर दिया था और अपने रब के ज़िब्ह अजीम के वादे को भी पूरा कर दिया था। इसी इत्मीनान की हालत में आखिरी सजदा, सजदाए शुक्र बजा लाए, एक ऐसा सजदा जिसने इबादत और बंदगी के नए अंदाज सिखा दिए, और फिर सर भी तस्लीम मोहब्बत में उठाया न गया। का घराना करबला वाले बयाबा में, मोहम्मद का घराना करबला वाले बयाबा में, क़यामत की ख़िज़ा आई है ज़हरा के गुलिस्तान में, क़यामत की ख़िज़ा आई है ज़हरा के गुलिस्तान में। कहाँ हो तुम अली अकबर, ज़रा आवाज़ तो देना। कहाँ हो तुम अली अकबर, ज़रा आवाज़ तो देना। अकेला रह गया है फातिमा का लाल मैदान में, अकेला रह गया है फातिमा का लाल मैदान में। मोहम्मद का घराना करबला वाले बयाबा में, ज़मीने करबला इसको ज़रा आराम से रखना। ज़मीने करबला इसको ज़रा आराम से रखना। सुलाया अली असग़र को है शहने तेरे दामा में, सुलाया अली असग़र को है शहने तेरे दामा में। मोहम्मद का घराना करबला वाले बयाबा
بیابا میں غریباں چاک سر میں خاک زینب کے بندھے بازو غریباں چاک سر میں خاک زینب کے بندھے بازو بھلا پہچانتی کیا ہند اس حال پریشان میں بھلا پہچانتی کیا ہند اس حال پریشان میں محمد کا گھرانہ کربلا والے بیاباں میں اور ان کی قربانی کا مقصد واضح ہوتا چلا جا رہا ہے. اگر حسین نہ ہوتے تو انسانی سوچ کے ارتقاء کا سفر رک گیا ہوتا، تہذیبیں معدوم ہو چکی ہوتی، اخلاقیات ختم ہو چکی ہوتی اور ہم واپس غاروں اور جنگلوں کی زندگی میں جا چکے ہوتے. ہم آج کا انسان مرہون منت ہے حسین کا کہ جنہوں نے ہمارے ہاتھ میں آزادی، حریت، غیرت، سچائی، حق، جہاد. یا حسین یا حسین یا حسین یا حسین دیکھ کے سیر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کے سیر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کے سیر شبیر نے اسلام زندہ کر دیا. کربلا کو جس کے سجدے، کربلا کو جس کے سجدے نے مولا کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا. حشر تک کوئی یزیدی سر اٹھا سکتا نہیں، جس کا بدلہ زندگی بھر دی چکا سکتا نہیں. فاطمہ کے لال نے، فاطمہ کے لال نے احسان ایسا کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا. کربلا کو جس کے سجدے نے مولا کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا. تیری قربانی سے پہلے دین کو آیا نہ چین، انبیاء سے بھی مکمل جو نہ ہو پایا حسین. ایک سجدے نے تیرے وہ، ایک سجدے نے تیرے وہ کام پورا کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا. کربلا کو جس کے سجدے نے مولا کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا، دیکھ کر شبیر نے اسلام زندہ کر دیا. آج بھی نازاں وفائیں ہیں تیرے عباس پہ، نہر پر
پر غازی کے دونوں کٹ گئے بازو مگے تا ابد اسلام کے، تا ابد اسلام کے پرچم کو اونچا کر دیا۔ ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا۔ کربلا کو جس کے سجدے نے معلا کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا۔ مار کر ابن علی کو چھینی زینب کی رضا، جب پڑھا کلمہ نبی کا پھر سرے کربو بلا۔ آل احمد کے لیے، آل احمد کے لیے کیوں حشر برپا کر دیا۔ ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا۔ کربلا کو جس کے سجدے نے معلا کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا۔ ناز سے نوکے سنا پہ ابھرا تھا جواد جو، کیسے بھولے گا زمانہ فاطمہ کے چاند کو۔ سر کٹا کے اس نے اپنا، سر کٹا کے اس نے اپنا یوں اجالا کر دیا۔ ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا۔ کربلا کو جس کے سجدے نے معلا کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے اسلام زندہ کر دیا، ایک سر شبیر نے۔ یا حسین یا حسین